ڏوڪري کان رپورٽ ڪري رهيو آهي ساجد قادري پاڪستان پيپلز پارٽي جي اين اي 195 جي نامزد اميدوار سردار نذير احمد ٻگهيو صاحب پاڪستان پيپلز پارٽي ضلعي لاڙڪاڻي جي نائب صدر سردار محمد علي خان ٻگهيو پاڪستان پيپلز پارٽي تعلقي ڏوڪري جي صدر منير احمد سوهو جنرل سيڪريٽري سردار علي ڏنو خان گاڏهي سردار طاهر خان ٻگهيو جن اليڪشن چونڊ مهم جو آغاز چيئرمين يو سي وڏي وهڻي محمد علي راڄپر جي طرفان رکيل جلسي مان شروعات ڪئي پروگرام جي شروعات قرآن پاڪ جي تلاوت سان ٿي. ۽ آيل معززين کي ٽوپي اجرڪن جا تحفا پيش ڪيا. ڪارنر گڏجاڻي ۾ پاڪستان پيپلز پارٽي تعلقي ڏوڪري جي سينيئر نائب صدر غلام محمد ڏيرو، information secretary Muhammad Juman Bughio, city Dokri جي صدر قاضي جميل احمد جوڻيجو، سٽي باڊهه جي general secretary Mir Sikandar Ali Zehri, information secretary Barkat Ali Channa, Ghulam Allah Chandio, Irfan Ali Bughio, Muhammad Nawaz Bughio ۽ به شرڪت ڪئي. سردار نذير احمد ٻگهيو صاحب، محترم سردار محمد علي خان ٻگهيو، منير احمد سوهو، محترم سردار علي ڏنو خان گاڏهي خطاب ڪندي چيو ته پيپلز پارٽي عوامي پارٽي آهي انشاء الله 8 فيبروري تي پاڪستان پيپلز پارٽي جا اميدوار ڪامياب ٿيندا ۽ انشاء الله هن ملڪ جو وزيراعظم بلاول ڀٽو زرداري ٿيندو ۽ هن ملڪ مان بيروزگاري ختم ٿيندي ۽ پاڪستان ترقي ڪندو هن تڪ تي پاڪستان پيپلز پارٽي جي اميدوار براء اين اي 195 تي سردار نذير احمد ٻگهيو ۽ اميدوار براء پي ايس 13 تي M P A Sardar Adil Altaf Hussain Unar کي پنهنجو قيمتي ووٽ ڏئي ڪامياب ڪندا. ان موقعي تي وڏي تعداد ۾ ورڪر ۽ جيالن شرڪت ڪئي.